يوتازىنى ئوخشىتالىغان ئادەم بەلەك تاماقلارنىمۇ ئوخشىتالايدۇ. تازا مەزمۇنلەر سۆيۈملۈك تۇغقانلار، مۇشۇنچە ئوخشىسا بولار ھە يوتازىمىز. بۈگۈن بىز ئىنتايىن يېيىشلىك، ئۆزىنى يېسىمۇ نەچچىنى يەپ قانمىغۇدەك غەرەك-غەرەك يوتازىنى قايناق قىلىش ئۇسۇلىنى كۆرۈپ باقايلى. ۋىدېئو چۈشۈپ كېتىشى مۇمكىن، تۇغقانلار يۈرەك بېرىپ يۇلتۇز بەلگىسىنى بېسىپ ساقلىۋېلىشنى ئۇنتۇپ قالمىسىلا جۇمۇ. 1 كىلوگرام ئەلنۇرى يېشىل ئۆلچىمىدىكى سېلىنلىق ئايلى ئۇنىغا 10 گرام تۇز، 2 گرام خېمىرتۇرۇچنى ئارىلاشتۇرۇپ، 600 گرام ئىلما سۇنى بېزىر-بېزىر قۇيۇپ يۇغۇرىمىز جۇمۇ. بىر يولدىلا تۆكەۋەرمىسىلەر تۇغقانلار، پارچە قوپ قالسا قۇرغۇنلىشىپ كېتىدىغان گەپ، تەڭشەلمەي خېمىرنى. مۇشۇ ئۆلچەم بويىچە يۇغۇرسا بىر قېتىمدىلا ئامدا يۇغۇرالايلا. خېمىرنى نورمال چىڭلىقتا ئامدا چىلەپ يۇغۇرۇۋالغاندىكىن 50 مىنۇت تىندۇرۇپ قويىمىز جۇمۇ. 50 مىنۇتتا چالالا خېمىر بولىدۇ. ۋاقىتقا بەك دىققەت قىلسا تۇغقانلار، خېمىر بولۇپ كەتسە يوتازىنى قىلىپ كەتكەنلىرى شۇنىڭ بىلەن ھەرگىز كۆپتۈرەۋېرىشكە بولمايدۇ جۇمۇ. چالا بولغان خېمىرنىڭكى ئېلاستىكىلىقى ياخشى بولىدۇ، ئامدا سوزۇلىدۇ، قات-قاتلىرى ئامدا چىقىدۇ. خېمىر تىنغىچە قۇيرۇق ماينىمۇ كۆيدۈرۈپ ياكى تەڭدە تەڭ نىسبەتتە پىششىق سۇ ماينى قويۇپ تەڭشىۋالىمىز. 50 مىنۇتتىن كېيىن مانا مۇشۇ خىل ھالەت، چالا بولغان ھالەت دېيىلىدۇ مانا تۇغقانلار. ئەمدى خېمىرنى ئۇرۇپ چىلەپ ئىچىدىكى يەرلىرىنى پىششىق چىقىرىۋېرىمىز جۇمۇ تۇغقانلار. سۈركەيدىغان مايغا قۇيرۇق ماي يوق بولۇپ قالسا يا قۇيرۇق ماينى ياقتۇرمايمىز دەيدىغان تۇغقانلار سارى ماي، سۇ ماي، قايماقلارنى ئىشلەتسەكمۇ بولىدۇ. لېكىن ھېچقايسىنىڭكى تەمى ئەبجەش ماينىڭكى تەمىگە يەتمەيدۇ. ئامال بار ئەبجەش ماي ئىشلىتىنى. ئەمدى خېمىرنى باسقان كەمدە ئالىقان بىلەن خېمىرنىڭكى ئىككى چېتىنى باسىمىز جۇمۇ، ئوتتۇرىنى قېلىن، ئىككى چېتىنى نېپىز قىپچۇ. ئەبجەش ماينىمۇ توختىماي سۈركەپ بېرىمىز. خېمىرىمىزغا چىلاشقۇدەك، چاپلاشمىغۇدەك دەرىجىدە جىق سۈركەيمىز. خېمىرىمىز قانچىكى نېپىز بولسا، يوتازى شۇنچىكى يېيىشلىك، شۇنچىكى قات-قات چىقىدۇ. ئەمدى يۆگىگەن كەمدە بىر تەرەپتە يۆگەپ، بىر تەرەپتە خېمىرنى تارتىپ ماڭىمىز. سەل تەس بىلىنىدۇ تۇغقانلار، يۈرەكلىرىنى بىر قويسىلاچۇ. بۇ باسقۇچلار بەك مۇھىم تۇغقانلار، سەۋرچانلىق تەلەپ قىلىدۇ. زېرىكمەي، تېرىكمەي، ئۇيا ئۆرۈپ، بۇيا ئۆرۈپ دېگەندەك مۇشۇنىڭغىمۇ بىرسىگە يېرىم سائەتتىن ئىككىسىگە بىرەر سائەت ۋاقىت كېتىدۇ. بىرسىنى قىپ بوپ تىندۇرمايلا جىمىرقى سەل قويۇپ، ئەكە يەنە بىرسىنى قىلسىلا بولىدۇ جۇمۇ. ماۋۇ ئالىقانغا قويىمىز. مانى مۇنداق كەينىگە كەلتۈرىمىز قولاپ. مېۋەسىنى كەلتۈرۈپ بۇنى ئىچىگە ئەۋەتىمىز. مانا. ئەمدى كۈچلۈك ئوتتا 18-20 مىنۇت دۈملەنگەچ تۇرسا، سەيلىرىمىزنى قورۇپ، ياڭاقلارنى ئېزىپ، ھەسەللەرنى قويۇپ، تەق قىپ تۇرغۇچە يوتازىمىزمۇ پىشىپ قالىدۇ. بەك ئوخشىدى ھە تۇغقانلار. ئەمدى بۇنى ئىسسىق كاختىدا ئوڭ سول كاچاتلىرىغا نەچچىدىن شاپىلاق دەۋەرسەك، ماشۇنداق تىترەپ تۇردى-دە بۇ. ئۈستىگە ھەسەل سۈركەپ، ياڭاققا باسسىلا، مانا ئىنتايىن يېيىشلىك مۇنار يوتازا تەييار بولدى ھە. بالىلىرىم بىرىنچى قاسقاندا قۇرۇقلا يەپ قورساقنى ئەستايىدىلىۋالدى، شۇڭا بىر تاقسا سەي قورۇپ قويدۇم. قات، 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 بەك يېيىشلىك جۇمۇ. ئەبجەش مايلىرى بىر خىل پەيزى تەم چىقىرىپتۇ جۇمۇ تۇغقانلار. ئەلنۇرى ئۇنلىرىمىز خىمىيەلىك قوشۇلمىدى، خالىي تەبىئىي بولغاچقا تېخىمۇ تەملىك بولۇپ كېتىپتۇ. سوزۇلۇشىنى مېۋاي كۆرلەر. ئەگەر مەھەللىلەردە بولمىسا، مەنكى دويۇن دۇكىنىغا كىرىپ زاكاز قىلسىلا بولىدۇ جۇمۇ تۇغقانلار. خەير خوش.